بندے نے نا سرائیکی اچ جنازے دے مناظر دی ایویں منظر کشی کیتی ہے، بھئی جیویں جنازہ ویندے، میت ویندی ہے، تے ولا او پیغام کیا ݙیندا ویندے۔ حالانکہ جنازہ ٻول تاں نہیں سڳدا، لیکن اوں اپݨے ہک زبان حال نال وی حقیقت کیا ہے، اوں ول کیا کیتے، اوں اشعار اچ ڈھالے سی۔ ذرا غور کریسو تے انشاءاللہ تہاݙا دل موم تھیسی۔ اللہ ٻیلی ہووی سڄݨو، اڄ میں جھوک لݙائی وینداں۔ عملاں باجھوں ݙیکھ گھنو سئیں، دنیا توں کیا چئی وینداں۔ اللہ ٻیلی ہووی سڄݨو، اڄ میں جھوک لݙائی وینداں۔ عملاں باجھوں ݙیکھ گھنو سئیں، دنیا توں کیا چئی وینداں۔ اللہ ٻیلی ہووی سڄݨو۔ اڳلا جملہ سݨیں۔ روز قیامت میلے تھیسن، سڄݨو ہݨ کرلاوو نہ۔ ہک تل محض نہ مہلت ملسی، مفتی شور مچاوو نہ۔ منی وینداں حکم الٰہی، منی وینداں حکم الٰہی، ہر ہک توں مکلائی وینداں۔ عملاں باجھوں ݙیکھ گھنو سئیں، دنیا توں کیا چئی وینداں۔ اللہ ٻیلی ہووی سڄݨو۔